سکر جي سينيئر صحافي شهيد جان محمد مهر جي ڪيس ۾ جوابدار پوليس گرفتار ڪرڻ ۾ ناڪام رهي آهي، پوليس شهيد جان محمد مهر کي قتل ڪندڙ هڪ جوابدار به گرفتار نه ڪري سگهي آهي، جڏهن ته نگران حڪومت کان شهيد جان محمد مهر جي وارثن ۽ صحافي برادري جوابدار گرفتار ڪرڻ جو مطالبو ڪيو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا سکر جي سينيئر صحافي شهيد جان محمد مهر قتل ڪيس جا جوابدار پوليس گرفتار ڪرڻ ۾ ناڪام رهي آهي، پوليس شهيد جان محمد مهر کي قتل ڪندڙ هڪ جوابدار کي به گرفتار نه ڪري سگهي آهي، جڏهن ته نگران حڪومت کان شهيد جان محمد مهر جي وارثن ۽ صحافي برادري جوابدار گرفتار ڪرڻ جو مطالبو ڪيو آهي. سکر جي سينيئر صحافي شهيد جان محمد مهر قتل ڪيس جا جوابدار پوليس گرفتار ڪرڻ ۾ ناڪام رهي آهي، پوليس شهيد جان محمد مهر کي قتل ڪندڙ هڪ جوابدار به گرفتار نه ڪري سگهي آهي، نگران حڪومت کان شهيد جان محمد مهر جي وارثن ۽ صحافي برادري جوابدار گرفتار ڪرڻ جو مطالبو ڪيو آهي. سکر جي سينيئر صحافي شهيد جان محمد مهر قتل ڪيس جا جوابدار پوليس گرفتار ڪرڻ ۾ ناڪام رهي آهي، پوليس هن وقت تائين هڪ جوابدار به گرفتار نه ڪري سگهي آهي، جڏهن ته نگران حڪومت کان شهيد جان محمد مهر جي وارثن ۽ صحافي برادري پاران قاتل گرفتار ڪرڻ جو مطالبو ڪيو ويو آهي. ان حوالي سان تفصيل معلوم ڪنداسين سکر مان آواز نيوز جي رپورٽر مورڙو مهر کان جي مورڙو مهر توهان وٽ ان حوالي سان ڪهڙا تفصيل آهن. جي بلڪل شهيد سينيئر صحافي جان محمد مهر جي قتل ڪيس ۾ جيڪي نامزد جوابدار آهن سکر پوليس قتل ڪندڙ هڪ به جوابدار کي گرفتار ڪرڻ ۾ مسلسل جيڪو آهي ناڪام رهي آهي شهيد جان محمد مهر جي قتل واقعي کي 19 ڏينهن گذرڻ باوجود جيڪو آهي نگران حڪومت ۽ جيڪو آهي پوليس آفيسرن جي طرفان قلم ڌڻين ۽ وارثن کي خاطريون ڪرائڻ جي باوجود به جيڪو آهي هيل تائين هڪ به جيڪو آهي جوابدار گرفتار ناهي ڪري سگهي ان کان پوء جيڪو آهي وارثن ۽ قلم ڌڻين ۾ جيڪو آهي بيچيني پکڙجي وئي آهي انهن جو چوڻ آهي ته انهن جي طرفان مسلسل احتجاج ڪيا ويا آهن پر هن مهل تائين سکر پوليس شهيد جان محمد مهر جا جيڪي قاتل آهن هڪ به قاتل گرفتار ناهي ڪري سگهي، هيڏو هاء پروفائيل ڪيس آهي، سنڌ جي ارڏي ۽ بيباڪ صحافي کي وچ شهر ۾ جيڪو آهي ايس ايس پي آفيس جي ڀرسان شهيد ڪيو ويو، ان جي باوجود جيڪو آهي هن مهل تائين سکر جو جيڪو ايس ايس پي جي پوسٽ آهي اها به خالي پيل آهي، ان مان صاف ظاهر آهي ته سکر پوليس جي يا پوليس آفيسرن جي جيڪا شهيد جان محمد مهر جا قاتل آهن انهن کي گرفتار ڪرڻ ۾ سنجيده نظر نه پئي اچي، هنن جي طرفان اهو به چيو ويو آهي ته هيل تائين صرف جاچ آفيسر تبديل ڪيا پيا وڃن پر هن مهل تائين شهيد جان محمد مهر جا قاتل جيڪي آهن اهي گرفتار نه ٿا ڪيا وڃن، ٽي جاچ آفيسر تبديل ٿي ڪيا ويا آهن، چوٿون جاچ آفيسر جيڪو آهي مقرر ڪيو ويو آهي، پوليس صرف ڪيس کي جاچ تائين محدود ڪيو آهي پر قاتلن کي گرفتار نه ٿي ڪري، قلم ڌڻين ۽ وارثن جي طرفان اهو مطالبو ڪيو ويو آهي نگران سنڌ جي حڪومت کان ته فوري طور تي شهيد جان محمد مهر جو جيڪو مک قاتل آهي شير محمد عرف شيرل مهر ۽ ٻيا ان جا جيڪي ساٿي آهن انهن کي فوري طور تي گرفتار ڪيو وڃي جي. ٺيڪ آهي اوهان جي مهرباني مورڙو مهر اپڊيٽ ڪرڻ لاء.